سر يا قلم فوق السطور بطلاقه، وانثر احاسيسي على بيض الاوراق، واطلق هجوس الشاعر واسرج براقه، واسري كما يسري بلا فاق براق، واكتب لمثلي قصته واشتياقه، وبثها في كل موقع وهشتاق، واكتب لمثلي قصته واشتياقه، وبثها في كل موقع وهشتاق. البعد ضاعف لوعته واحتراقه، والبعد مثل الشوق للقلب حراق. وهدي لبن جيلان بسام باقه، الصاحب اللي دوم للخير سباق، ومحمد اللي ترتقي بخلاقه، يا زين من يمشي على الارض بخلاق، ربع الكرم ربعه واهل العراقه، وصيتهم والطيب يجتاز الافاق، ربع الكرم ربعه واهل العراقه، وصيتهم والطيب يجتاز الافاق. يا عزوة اللي ضايقوا في خلاقه، ولبته من تالي الوقت لا ضاق، صبري نفذ ما عاد للصبر طاقه، والقلب لأحبابه غدا حل مشتاق، وش حيلة اللي بعثر وبه رفاقه، وامسى ضحية غادر سكين بواق، وليس له في حرب الأحباب ناقه، وامسى معاه بفعل من سعر وناق، وليس له في حرب الأحباب ناقه، وامسى معاه بفعل من سعر وناق. بعض البشر يظهر حلاوة مذاقه، نحوك وسمه ما يداويه الترياق. رمزه ضعيف وسهل حيل اختراقه، مثل المقص يستخدمه اي حلاق، تسري بي الذكرى لطيف العلاقه، اللي هواها داخل القلب خفاق، قلبي تشقق والسبب في انشقاقه، طول احتجابك عنه يا شمس الاشراق، قلبي تشقق والسبب في انشقاقه، طول احتجابك عنه يا شمس الاشراق، وحضنك الدافي وسكرة عناقه، اللي خذاني يوم في لحظة عناق، كل ثعالب يا زمان الصفاقة، وجموعها يكفي تملك وصفاق، باكر يفكون الأسد من وثاقه، أبو أخي ويربط الجمع بوثاق، لا تصحب الكذاب تأمن نفاقه، ولو قطع لك عهد وأعطاك ميثاق، لا تصحب الكذاب تأمن نفاقه، ولو قطع لك عهد وأعطاك ميثاق، وصادق اللي يستحق الصداقة، وتجنب اللي يسكت سقوط الأوراق، وصادق اللي يستحق الصداقة، وتجنب اللي يسكت سقوط الأوراق.